قبيلة من الجن بين الحدود السعودية والكويت، ترصدها كاميرات حرس الحدود. نشوف الفيديو ونرجع نكمل. هذا وش؟ دورية مرت من عندهم. هاي دورية. جنيين ثاني. هذا. أعوذ بالله من الشيطان الرجيم. هذا وش؟ صور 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 عادي، صور صور عادي. أعوذ بالله. ارسل يا ناصر. راح راح المكان. المشاهدة وين يا 6؟ جوالك هذا شوف ايش كثرة. لحظة لحظة يا ناصر، بالله بكلمك لحظة. اي واضحين شوف. ها؟ يتراكضون يا ولد. أعوذ بالله من الشيطان الرجيم. شوف شوف شوف. هذه مو سيارات، هذه سيارات. هذه سيارة هذا جن. لا لا. شوف الانوار، في انوار. هاي انوار الجنوب. هو ادري قبل شوي يركض قريب والله.